دوست آهي منهنجي رسول ڪهڙي تنهن مون تي رکي فرمائش. چيائينس ڪڪڙ ڪو اهڙو آڻ ملڪن ۾ ڳائيندو گهمندو وتين ائين يار دوست امير کان ڪڪڙ گواري جو پاڻ مارايون ڪندا تون ڪوشش. سائين هاڻي ڇا ڪيان منهنجو قدرت منهنجي سائين جي گهڻي به هليس 12 مهينا ڏيڍ سال جي ڪڪڙ مون کي هٿ اچي ئي نه. هڪڙي ڏينهن قدرت منهنجي سائين جي ڇا ٿيو جو ڪو گهوڙو گس تي موهه پيو هجي، ڳجهن جا ڪم ڪهڙا هجن، ڪڙهاڪ ٺان، ڪڙهاڪ ٺان، ڪڙهاڪ ٺان لڳي پيو هجي. هاڻي آسو پاسو وٺي لڪي جي ويهي رهيس. وڏيء لوهه ڪيم، ڳجهه هڪڙي نپوڙي ورتم. ڳجهه جهلي کڻي آيس. ٻه پڙيون ميندي جون ورتم، ڪالا ڪولا ڪيس ورتم. گڏي ٺاهي قينچي سان ڪٽي ٺاهي ڪڪڙ کي ان ڳجهه کي اهڙو مون ڪٽائي ڪئي، کنڀ ۽ ڳچون ٻيون ٽيون ڪٽي ٺاهي وٺي ان کي ائين رنگايم، ڪڪڙ ڪري ان کي پياري ڇڏيم. پڇا ڪيم منهنجو مئل ڪڏهن آهي؟ چي پندرهين خميس تون حاضر. هاڻي مئل تي ڪڪڙ تيار پيو ڪريان. ڳجهه کي مون ڇا ڪيو جو هي رنگ روپ ڏيئي هڪ جڳهه ۾ بند ڪيمانس. ست ڏينهن جو ان پاڻي بند. ڳجهه جا ڪم ڪهڙا هجن جو ڪو ماڻهو تي نظر پوي يا ڪنهن جانور تي نظر پوي ته اکيون ڦاڙيو وري. بک ۾ ڇتي جو ڳجهه بيٺي آهي. پندرهين مئل جيڏي مهل تيار ٿيو تيڏي مهل مون پچي هن ڳجهه کي هٿ وڌا. ڏاڍو اجرڪ ۾ ويڙهي ٺاهي بغل ۾ گلن واري ڏور هڻي ڪلهن تي رکي. مون چيو هاڻي ڀاڳ کٽيس. آيس اچي مئل تي خفتي ڪڍيا. ٻيا ڪڪڙ ٻڌن جا لئي جي ٽاري هجي جا ڄار جي ٽاري هجي. شاهي ٻٻر جو ڪاٺ پيو مون ٺوڪيو ني ۾ ٻڌو. منهنجو بک ۾ ڇتي آهي. هي هنج کي سنهي لئي جي ٽاري ۾ ٻڌم ته ڇڏائي ڪين پنج ست ڪڪڙ کائيندي پورائي. پر ٻٻر جي پاڙ ۾ ٻڌي هن ٻاچي خفتي گڏ ٿيا. ڪڪڙ پيا ڏسن خفتي ڪهڙا ڇٽن ڪين ٿين. منهنجي ڪڪڙ تي نظر پئي چي ڳالهه ٻڌو هيڏانهن اچو. ڪڪڙ آندو آهي نٿو ڪيري هينئر. بابا خبر ئي نٿي پوي الائي ڪهڙو ڪڪڙ آهي. اسين ته ڪڪڙ کي سڃاڻون ئي ڪونه ٿا، رنگ ئي ڪونه ٿا سڃاڻونس. اچي امير گڏ ٿيا، سنگت ساٿ گڏ ٿئي، چي نٿو ڪڪڙ ڏي خبر ڪٿان آندئي؟ مون چيو بابا هي ڪڪڙ هن دنيا جو ئي ڪونهي ڪو. هي ڪڪڙ خبر اٿئي ڪني زورن منٿن ميڙن سان مليو آهي ڪڪڙ. هي ڪڪڙ پيو تنهنجي ڪو ڪنڌار پيو ڏسجي، ڀلا ڇو کڙائون ڪونهيس؟ مون چيو ڀئي کڙائن تي ڪڪڙ وڙهندا ئي ڪونهي. هن ڪڪڙ جي لت رڳو پهتي ته کڙائن کي ڇا ڪري ڪڪڙ؟ هاڻي ڪڪڙ کي پيا ڏسن، ماڻهو به ڏسن ته ڪڪڙ جي نئون رنگ، نمونو نئون. مون چيو بابا هن ڪڪڙ جي ويڙهه اها آهي ته گوڙ ڪڪڙ سهي ئي ڪونه. ۽ هل ڪڪڙ سهي ڪونه ڪو ميدان ۾ هٿ ڪڍ بس ۽ مون کي بچائجو. چي نه نه تون انهي ڳالهه جو خيال نه ڪر ڪڪڙ پنهنجي پاسي وڙهندو تنهنجو وڙهائينداسون آيو ئي کڻي ته ڏس سگها ڪڪڙ آيو ته وڙهائينداسون ڪونه ڪو. هاڻي به ڪڪڙ پيا ڇٽن پاري تي پيا هلن ڪڪڙ وڙهن پيا. هڪڙي جوڙي وڙهي وئي ٻي جوڙي وڙهي وئي ٽين جوڙي ته جيڏي مهل ابا بابا پاٻو گواري جو ڪڪڙ پهچي ويو ميدان ۾ بابا نه ٿوگهري وارو ڪڪڙ هاڻي جيڪو ولايت مان آيو آهي. هاڻي آئون به ٿي خوش پيو ٿيان پر منهنجا ذات پير سنڌ جا گڏ هجن. الله ڪري پت سان رهجي اچي پرايو ڪڪڙ کڻيو ٿو روانو ٿي وڃي ڪي ته پوء ٿڙي ويو. منهنجو مون کي مار کان بچاء جو تون چريو آهين ڇا؟ ڪڪڙ اهڙو آهي منهنجو بابا ٺپ ڪوڙي ماري ڇڏيندو نه. ڪڪڙ حياتي ختم ٿي وئي گواري جي ڪڪڙ جي. ها ته اهڙو ڪڪڙ هاڻي بازيون پيا رکن ماڻهو. بازيون بازيون رکي ٿي تر ملايون. بابا ڪڪڙ اچي ميدان ۾ ويا مون کي بغل ۾ لڳي پئي اڳي جي مٿان اجرڪ ويڙهي پئي آهي. اچي بيهاريو ميدان ۾ وچ ۾. هن ڪڪڙ جا کڙائون گهڙيو، منهنجو کڙائون هن جون گهڙيل آهن. رڳو اوهان جو ڪڪڙ تيار ٿي اچي. سائين ڪڪڙ جون کڙائون گهڙي هني ڇڏيو ميدان ۾. هو ڪڪڙ ڪک پيو چونڊي، هي منهنجي بغل منجهان پئي ٽوڙائي. هاڻي جيڪي اٺن ڏينهن جي بک. پيارا دوستو هي اسان جي شهر بدين کان جمن حجام آهي، ڪوتي ڪڪڙن جو اسان جو دوست. هي انهن جي فرمائش آهي ۽ گل محمد حجام آهي ڏيپلي کان دوست، انهي دوستن جي فرمائش سان. هاڻي پيارا دوست، هاڻي چاڪر جو ڪڪڙن جون کڙائون گهڙجي، منهنجو بابا پئسا ملي ويا. چي ها بابا، پئسا ملي ويا. ڪڪڙن مان هٿ ڪڍون؟ چي ها. چي ادا هٿ ڪڍو. ها، 5 منٽ ڪڪڙ پاڻي وڙهندا آهن. ادا اسان جا رڳو ائين هٿ نڪتا. هٿ نڪتا ته واري هن گلي ۾ هٿ وجهي کڻي چنبن ڏني. چنبن هيٺ ڪڪڙ پيو آهي ته هي پيو پچو کائي ته ڪجهه ٻجهه ڦاڙي ڳجهه کائي ويس اڌو اڌ. همراهه ڊوڙي چي ڪڪڙ کڻو، مون چيو نه ڪڪڙ ڪير به نه کڻي، 5 منٽ پورا ٿين پوء ڪڪڙ کڄبو. تيسين جو ڪڪڙ ختم ٿي ويو، باقي 5 منٽ ڪهڙا آهن. انهي پاڻي ڏيڻ وارن وٺي هيء لوهه ڪئي، لوهه جي ته گوڙ ته سهي ڪونه ڪي جرو چنبن ۾ اڳي ئي پيو رڳو ائين ٿو. شپڙ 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 وڃي آسمان ورتئي، منهنجو گهوڙا کائي منهنجو ڪڪڙ وڃائي ڇڏيو. ٻئي ڪڪڙ ويا هليا. واهه لدو واهه.